شکر از خدائے مہربان پروردگار جسم جان تے حکمتاں تری زمان تے قدرتاں جوڑے جہان نات نبی محترم صدر عرب بدر عجم کان شرف بحر کرم ماہو زمین شاہ زمان بو بکر یار مصطفیٰ آئینہ و صدق و صفا اندر رہے مہر وفا مانند خورشید عیان عمر امیر المومنین سردار ما سالار دین رہدر بر شیخ متین اسلام قصر پاسپان عثمان ذیل نور سخی شبہز شاہ متقی داتا خدایا لائکی ترتیب داسی جو قرآن مولا علی بلحسن شیر خدا شمشیر زان حیبر گشا لشکر شکان دل نشین عادل نشان نقاش تقدیر بچار چون چون جن نقش و نگار باغا بتر وقت بہار خیران مانے قدرتاں نوروز وشکوشی خواک دردن دلم بخشی دوا چنڈی گلانی پلوا نرم و نزور و ناتواں گلبانگ کا شوق چرس نیلی کرارا یک نپس صحبی سری ملائیو کرتا حواس سیلی شتن در بوستان گندہ کے درسان چمان سیری زرین تک انجمان ای چاپ جن سبزی زمان آ ناچ کا سرور روان لالا گزاری کا دہا کی جاڑ میں دیوان تہا گونچے شوق شاد ہے دری در رنگی چولکان گل رنگ بوما مینگینت نرگس کشی واب مینگینت بول بول گلا نازینگینت تیماری کم پجی جان بول بول کے چنگا ساز کان گلبر کی بھی ناز کان یہ ناز کان راز کان ای مست آنا مہربان من پا مراد مولمی آت کان کے ساساراں گمی تندیتوں عجیب عالمی ربط چہوشا ناگہان ناز گلی راز کلی داتی منا درد دلی نازان مائیں حتلی آت کا خیال بے گمان دابانی گرامول امول مائے جان دل مائے باغ پول میں جان دل میں باغ پول من بلبل جانی چگول من جسم آر روح رمان بلبل بگندی میں گلاب و رچ گلدارا دلا سیلی برو گل جنگلا باغا یلوکم باغ پان مائیں جنے گرام ماولیں سیاہ کاکل و چمکنجلیں سر سے کو وشاملیں گل کندگ و شیریں زبان گل جامگ و پولیں گشان گیوار عجب عذیب شان لنجی شبستان نشان تچ کے چوہاتے کہکشان لوہیں سرو کھنڈیں زنوک بدری جبین آبرو چنوک منتگا مست گنوک پر مالکایا منشان حوری نزانہ یا پری ماہی گشان یا مشتری از گمزہان جادوگری وجہ ہوشا پولی از آکلان کچو کلام بروان کجیں تیریں مچاچ اگرب تجیں دل حاضگیں گرد مجھے مستا کیا در تیر کمان آلہ سیاہ چو ساہرہ بیما شکن گرانی سرا بینی چو زاگی ہنجرہ بری دلانی شہر رگان گب گب چو برپا لب شکر گوشون گوشے گلبرگ تر چمانی نیم وابی نظر وابا گوڑینی آشکان دوڑ جین دپے دانتان جیزے لونٹتی کنا کن کرمزیں گل کرام کا ٹیٹل ہزیں کاڑنگ چینی دور پشان کیے گد کی نودی رند کان گندی کتاران رند کان گردن کجا باج ندا گنگل رواجی آہواں سروی نمالی جوسری حیران بھی کھب گے دری وادی کے میں ماہی پری زیری کپوتی گرمبگان دلبر منا بیمار کان بیمار وار وگار کان بلے وادی پا وانگو سوار کان زمدل گجگی محپران گوما پری پناس کان نیمنی صبر کشارہ آسجوں اڑا ترنجان چو بیرہ تراسدہ کان ملگی ڈیلا زیان جانی کشارہ کان پگوار شش چاہی چوکی سر بسر بورد شپم جہاز کمار گرد بور کسی کو پگان بیکان سنوبر گواپ کان پٹھی اپنگان ساپ کان دور قید ٹکان تاپ کان درنجی مندی اما شمشکان گولبر منی ہوشا کدی زیری کہے وے کے گدی گرانزی چتاج خود خودی لڑدک چو بیدا بند رہاں دل بود منا دل تانگ کان پورا من گوشند رنگ کان درگو چلومبا جنگ کان گمبد گو کنڈی نال کان مورتون تلاہیں ٹاسنا براہی غزالی گردنا وجہ گریہان مالی چندنا امبر اواری میلبان کیگت کشان شوق کان لوٹی کے مارا پاوک کان تائی دخارن توک کان لوڈی گنجوک جیگیاں زیور عجب لالا سجان چوڑی چو جیل مارا کجان مندرک چو استارا درجان نیمار متکگی موردانگان پاد گو دکوبلیں خلخلان کیچین چکن دوچین تلان جانت میں دلا روکین جلان بیت چو گرو کا شام گران گولبو کے بوان جوان کم دل بازگی اومان کن گوما کجا گول تران کم من پیر گول موزا کسان
टाले जनेक चुहानिया गेंदी मना नहरानिया मन कप्तग नादानिया चू शई मुरिदा बेवता शीरीन इश्क कुह कान कुहान त्राशी बेसुकून महान जहेजर गोलबदन टक्करते कुहें गमा मजनून शैदा मस्शोर लैला इश्क कर कोर बीतग वंडेहा सर डहोर महा पलाला हम चुशा धीर के गदा ओ सुनक पर खुदा बालानी बंदा कागदा मवत पदीदारी रवान दोषी की कैपं कार कुता मौजी हयाल हार कुता मवाब वरग अंगार कुता नी गौरी कजी मीरी मया जेरदा चु तेफलामनी अगेर कुता अकला पकोल्ली केर कुता दर्द मना अंगेर कुता नेश्तम बोर दौरवा शाप पर्दग और रहसर पचे बोर मादने केश की गिसे सेंगा को नाला नक्श जान वजह बरकी के जम बाजी बिहान ताजी वकाब बाल कम बल लोबुगा पामार कम वड्डा पवाहग वाल कम हारी मल्ली शंपला जी में तली ताजी तरसे तो वादहा मारा रसे गामा बगैर लाल गिसे मह पै करे जाहो मकान लैली छुशी ने कलकत्ता मेरी छुशी ने मशकता बोरे गना ममेनता आरती मना पदराहियां जानी के चार कोल कशा बोर शबस्त बंदशा नी गोडप माए गोडप नाजे महवशा रब्त फशौ कुशादहां छम जतम बाब दप चारा नूरी दरक्षी नियम से पा भले दीतों के वाबे बेवफा छम में ख्यालम बेगुमा महरंग माड़ी मिसल बागोल नूर गुआरी चुचिराग होशा मनी सफर को अजदमा उड़ा चेस्तो कोता शोर फगां जानी मना बीजान मकां आशुफ्तो हैराम मकां परमन सरा चुग्राम मकां छेमा मवे चेरो नेहा लाला के इश्को मैतवार कोल्ला दरात का गुलबहार शप नीलिनो रोचा शिकार बाह बाह हाली मर्दमान सस्सी वफाएं दिलबरा बोर्तक मनमा अंदरा निश्त दमानी मैवरा दौर मंदिला आराम जान सुभानहु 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 ए रंग रू ए खदबू ए जुल्फमू ए शक्ल शान दौरे खबर लाल गुहार नाजे नजर जादू असर केल के कमर दाग जगर यार रब अमान दिल कूदकी मनी पिरिया निमोन का मनी दिल कूदकी निमोन का दिल बर नदाना चोन का शमानी अरसा होन का याव पाबूसिया मेहमानी व मारा फराह दे यार रहीम अशर शैतान रजीम अस्तगफिरुल्लाहुल अजीम।